السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ہک ویڈیو دے نال، جیڑھی کہ انتہائی افسوسناک ہے تے خطرناک وی ہے۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی، کجھ ݙیہاڑے پہلے، چار پنج ݙیہاڑے پہلے، موٹر وے M5 دے اتے ہک ڈاکہ پیا ہئی، جیندی ذمہ داری قبول کیتی ہئی جانو اندڑ دے بھرا تنویر اندڑ، نواز آباد دے کول، صادق آباد دے کول۔ دوستاں کوں یاد ہوسی، اتھاں انہاں فائرنگ کیتی ہئی شدید ترین، گݙیاں کوں ٻہوں نقصان پہنچایا نے، بندے ٻہوں زخمی کیتے نے، تے 11 بندے اغوا کر کے او اپݨے نال گھن ڳئے ہن۔ اس توں بعد تنویر اندڑ اعترافی بیان وی اس دا آیا ہئی، ویڈیو اوندی آئی ہئی کہ میں اے کم کیتا ہے۔ بھئی کیتا کیوں ہے؟ اس ٹائم اس آکھا ہئی کہ عرفان سموں DPO بھئی ڈرون حملہ کیتے ساݙے تے، کیوں کیتا ہے؟ اے اس وجہ کول میں اٹیک کیتا ہے۔ ہݨ رات دی ہک ویڈیو آئی ہے، اس آکھے کہ میرے کول 11 بندے ہن جیڑھے میں اغوا کیتے ہن، 11 بندے۔ ہݨ اس اغوا کیوں کیتے ہن؟ اس کیڑھی دھمکی ݙتی ہے؟ اے تھوڑا جتنا اس دی اپݨی آواز وی سݨ گھنو بھئی او آہدا کے پئے۔ جس جس کے آدمی ہے، جس جگہ کے ہیں، اس کو پیغام دے رہا ہوں۔ جو موٹر وے سے آدمی اٹھائے گئے ہیں گاڑیوں سے، وہ ہمارے پاس آدمی ہے۔ آپ دھرنے لگاؤ ضلع رحیم یار میں، جو کچھ بھی کرو، مجھے اپنا بھائی لے کے دو۔ اگر نہیں مجھے بھائی ملا تو یہ میں آپ کے ساتھ وعدہ کر رہا ہوں، ایک آدمی بھی آپ کا باہر نہیں آئے گا انشاءاللہ۔ جتنے تک مجھے بھائی نہیں ملے گا، اتنے تک میں اس آدمی کو نہیں چھوڑوں گا۔ ایک ایک کی لاش ادھر سے اٹھانا جہاں سے یہ اس کو اٹھایا ہے ہم نے، ٹھیک ہے نا، موٹر وے کے اوپر۔ اگر مجھے اپنا بھائی ملے گا تو پھر یہ ہم اس کو چھوڑیں گے، ٹھیک ہے نا۔ یا تو اور بھی آدمی اٹھائیں گے انشاءاللہ۔ پنجاب پولیس کو میری یہ چیلنج ہے، ٹھیک ہے نا۔ اگر بھائی مجھے نہیں ملا 3 دن کے اندر اندر تو انشاءاللہ اپنی ہوشیاری کرنا۔ پھر یہ جی دوستو، اے اوندی ویڈیو ݙٹھی وے، اوندی دھمکی ݙٹھی وے۔ اس دا ہک بھرا ہے منیر اندڑ، جیڑھا 17 سال تھی ڳئن جیل دے وچ ہے۔ اے آہدے کہ 4 مہینہ تے بعد اس رہا تھیوݨے۔ او آہدے پہلے وی ساݙا ہک بندہ شبان ناں دا پولیس آلاں جیل وچوں کڈھ کے مار چھوڑا ہے، تے اس کوں وی مارݨ دی تیاری ہے۔ لہذا اس ݙتا ترے ݙیہاڑاں the ulti میٹم، بھئی ترے ݙیہاڑاں دے وچ اگر میݙے بھرا کوں رہا نہ کیتا ڳیا تاں وت میں اے جیڑھے 11 بندے ہن، انہاں کوں میں قتل کریساں۔ قتل کر کے انہاں دیاں لاشاں ولا میں اتھائیں، جتھوں میں انہاں کوں اغوا کیتا ہئی، اتھائیں انہاں دیاں میں لاشاں سٹ ݙیساں۔ اے ہݨ لواحقین جیڑھے ہن، جنہاں دے بندے اغوا تھئے ٻیٹھن، انہاں کوں اس آکھیا کہ تساں دھرنے ݙیو، رحیم یار خان آ کے روڈ بند کرو، احتجاج کرو گورنمنٹ دے خلاف۔ ترے ݙیہاڑے تہاݙے کول ہن، نہیں تاں میں تہاݙے بندے مار ݙیساں۔ پولیس کوں وی اس چیلنج کیتا ہے، گورنمنٹ دی رٹ چیلنج کیتی ہے کہ میں تہاݙیاں چوکیاں تے وی حملے کریساں، میں تہاݙے جواناں کوں وی مریساں، میں سب کچھ کریساں۔ اور اس اے وی آکھے کہ بھئی میں جیڑھی دھمکی ݙتی ہے، جیڑھی ڳالھ میں کیتی ہے، اپݨا وعدہ پورا کیتا ہے۔ اور اے حقیقت ہے۔ اے جیویں آہدا ہے، اونویں کر کے ݙکھاندا ہے۔ ایندے وچ انسانیت ناں دی تاں کوئی چیز ہے ہی کونا۔ 12 بندے اڳے شہید کیتے نے، ہݨ جیڑھا ہے پچھلے ݙینہاں دے وچ ساݙے پنج جوان شہید کیتے نے، متعدد بنداں کوں انہاں اغوا کیتا ہوئے۔ کیڑھا جرم ہے جیڑھا اس نہیں کیتا؟ ماہی چوک والا اڄ وی لوگ یاد کریندے، جیڑھے نو بندے انہاں مارے ہن، اڄ وی اتھاں خوف دی فضا قائم ہے۔ ججہ عباسیاں دے وچ عثمان چانڈیے دے گھر دے وچ آ کے بندے مار ڳئے ہن، اس کوں کہیں پچھے؟ اے ریاست دے اندر ریاست اس اپݨی قائم کیتی ہوئی ہے، جیڑھی کہ کوئی ایندی جتنی اساں مذمت کروں اتنی گھٹ ہے۔ ریاست دے اندر ریاست قائم کرݨا ریاست دی رٹ کوں چیلنج کرݨ دے برابر ہے۔ یقین کرو بھئی اے رات دی ویڈیو جیویں کل وائرل تھئی ہے کہ میں انہاں 11 بنداں کوں مار ݙیساں، جیڑھے مغویان ہن انہاں دے کول، جیڑھے انہاں دے ورثاء ہن، انہاں دے گھر صف ماتم ہے۔ یقین کرو انہاں دا پرسان حال کوئی کونی۔ اے وقوعہ تھئے، بندے اغوا تھئن، کہیں گورنمنٹ دے نمائندے انہاں دی حوصلہ افزائی کیتی ہے چا، انہاں کوں تسلی ݙتی ہے چا کہ اساں مشکل وقت وچ تہاݙے نال ہیں؟ کہیں تسلی وی نہیں ݙتی انہاں کوں۔ لیکن ہݨ اے 11 افراد دی زندگی شدید ترین خطرے دے وچ ہے۔ ہݨ گورنمنٹ کوں سیریس گھنݨا چاہیدا ہے، اس میٹر کوں سیریس گھنݨا چاہیدا ہے۔ اس درندے کوں ختم کرݨا انتہائی ضروری ہے، نہیں تاں اے ٻہوں وݙے نقصان کریسی۔ اگر شروع دے وچ وی اس درندے تے قابو پاتا ونڄے ہا تاں اے اڄ اتنا نقصان نہ تھیوے ہا جیڑھے ہݨ نقصان تھئے کھڑوتے۔ ایکوں پچھݨ والا ہی کونی۔ پولیس دے ہݨ اے وس توں ٻاہر تھی ڳئے۔ اس کوں اتھاں ہݨ ہک فوجی آپریشن انتہائی ضروری تھی ڳئے۔ ہیلی کاپٹر دے ذریعے کرن، ڈرون دے ذریعے کرن، جیویں کرن، 30، 35 کلومیٹر the area ہے۔ ساݙی فوج اگر چاہوے تاں اس کوں جیڑھا ہے، اگر ایکوں گھیرا ݙے ݙیون، انہاں ہتھ کھڑے کر ݙیوݨ۔ چند مٹھی بھر ہن ڈاکو، مٹھی بھر چند، لیکن انہاں پورے اس علاقے کوں برباد کر کے رکھ ݙتا ہے۔ خوف دی علامت بݨ ڳئی ہے۔ اے ساݙی موٹر وے ایم 5 محفوظ ترین ہئی، ہݨ اے وی محفوظ کونی رہی۔ یقین کرو، کجھ دوست ݙسیندے پئے ہن سارے ڈرائیور حضرات کہ اساں جیڑھے اتھوں ٹپدے ہیں، ساریاں گݙیاں جتنی سپیڈ مار سڳدیاں ہن، اساں اتنی سپیڈ نال اتھوں ٹپدے ہیں تاکہ اس خطرناک ایریے دے وچ اساں گزر ونڄوں۔ ہک دہشت بݨ ڳئی ہے، دہشت۔ اس دہشت کوں ختم کرݨا انتہائی ضروری ہے۔ ہݨ ساݙی پاک فوج کوں اڳاں آوݨا چاہیدا ہے۔ باقی جیڑھے ادارے ہن، حتی الوسع انہاں کوشش کیتی ہے۔ ساݙے پولیس والے جواناں ٻہوں کوشش کیتی ہے۔ ساݙے پولیس دے جوان اتھاں کتنے شہید وی تھئن، انہاں جاناں دے نذرانے وی ݙتن۔ ساݙے کتنے جوان اتھاں معذور تھی ڳئن۔ یقین کرو، انہاں جواناں دیاں قربانیاں کوں تاں کم از کم ݙیکھو چا۔ ہݨ ایہو کجھ ہی کر سڳدے ساݙا محکمہ پولیس کہ اپݨی جان تک تاں ݙتی ٻیٹھے۔ انہاں دے وس توں او ٻاہر تھی ڳئن۔ نہ انہاں کول جدید سہولتاں، نہ انہاں کول جدید اسلحہ ہے، نہ انہاں کول بکتر بند گݙیاں۔ انہاں کول تاں یقین کرو غریباں کول بلٹ پروف جیکٹاں وی کونی۔ میدان جنگ دے وچ جیڑھلے ہک سپاہی ویندا ہے تاں اس دے ہتھیار برابر ہووݨے چاہیدے۔ انہاں کول تاں جدید ترین ہتھیار ہن۔ اس ٹائم انہاں دا قلع قمع صرف آرمی کر سڳدی ہے۔ ساݙی جنرل عاصم منیر کول ساݙی ریکویسٹ ہے، ساݙی گزارش ہے کہ عوام کوں اس عذاب توں جلد از جلد نجات ݙیوائی ونڄے۔ اے ناسور بݨ ڳئے۔ ریاست دے اندر ریاست قائم کر کے ٻیٹھا ہے، دہشت پھیلیندا ٻیٹھا ہے، بندے اغوا کریندا ٻیٹھا ہے، ساݙے جواناں کوں شہید کریندا ٻیٹھا ہے، گورنمنٹ دے رقباں تے اس قبضہ کیتا ہوئے، روزانہ دے اے کروڑاں روپے تاوان وصول کریندا ٻیٹھا ہے۔ کیا اے اتنا طاقتور ہے جو ساݙی ریاست ایندے نال ٹکر نہیں گھندی پئی؟ ساݙی ریاست کول اے ڈھیر پاورفل ہے؟ کوئی پاورفل کونی۔ ریاست پاورفل ہے، ساݙے ادارے پاورفل ہن، اساں اپݨے اداراں دے نال ہیں۔ ٻیا کجھ نہیں تاں سی سی ڈی جیڑھی ہݨ بݨی ہے، ایندے جیڑھے قابل ترین افسر ہن پنجاب دے، ساراں کوں کٹھا کیتا ونڄے، انہاں کوں جدید اسلحہ ݙتا ونڄے، انہاں کوں بریفنگ ݙتی ونڄے تے انہاں دے خلاف آپریشن کیتا ونڄے۔ دوستو، اے ترے ݙیہاڑاں the ultimatum ݙتی ٻیٹھا ہے نا، اے پچھاں نہ ہٹسی بندہ۔ اس ترے ݙیہاڑاں دے وچ کوئی نہ کوئی خطرناک اٹیک کرݨا ہی کرݨا ہے۔ اے ایں بندے دی فطرت ہے۔ اس کوں اپݨا بھرا منیر اندھڑ پیارا ہے۔ تے جیڑھے ٻنہاں دے اے پتر بھرا نپی ٻیٹھا ہے، انہاں کوں پیارے کونی؟ ہک بندے دے پچھوں توں 11 زندگیاں کوں دا تے لیندا پئیں، اے کتھوں دا طریقہ ہے؟ تیکوں اپݨا بھرا پیارا ہے، جنہاں دے توں نپ کے ٻیٹھا ہیں، کیا انہاں دے وارث کونی؟ انہاں دے وارث ہی ہن۔ اگر انہاں دی ادارے نہیں سݨدے، کوئی وی نہیں سݨدا، تاں اللہ پاک انہاں دا نال ہے۔ اساں اللہ پاک کول دعا کریندے ہیں، اللہ پاک کول دعا منگدے ہیں کہ جیڑھے اے سارے اتھاں مغوی ہن، جیڑھے اغوا تھئے ہوئے ہن، اللہ پاک انہاں کوں بغیر تاوان، بغیر نقصان توں ورثا کول گھن کے آوے۔ تے اللہ پاک برباد کرے اے جیہاں ڈاکواں کوں۔ تے سارے اداراں کوں اللہ پاک ہدایت ݙیوے کہ اس مسئلے کوں سیریس گھنن۔ اے ہݨ سیریس تھی ڳئے، مسئلہ انتہائی سیریس تھی ڳئے۔ ایندا حل کڈھݨ توں بغیر کوئی حل ہے ہی کونا۔ ساری پنجاب حکومت سی سی ڈی اگر بݨائی انہاں ڈاکواں دے خلاف، تاں اڄ سارے کول ریشو کتنی کم تھی ڳئی ہے۔ سندھ دے وچ نہیں بݨ سڳدی؟ بݨ سڳدی ہے۔ جتنے تک انہاں دے اے سرپرست رسے جھل انہاں دے ہن، سب توں پہلے انہاں دے سرپرستاں کوں ہٹاوݨا پوسی۔ جب تک اے انہاں دی سرپرستی تھیندی رہسی، اے جرائم تھیندے رہسن۔ اتنا افسوس لڳا جیندا کوئی حد حساب کوئی۔ میݙے علاقے دے بندے، ڈرائیور، جیڑھے انہاں دی قید دے وچ ہن، انہاں دے گھر والے پاسے ݙٹھا نہیں ویندا۔ انہاں دے گھر ماتم ہن، انہاں دے گھر رووݨ ہن، انہاں دے گھر پٹݨ ہن۔ کوئی ہے پرسان حال؟ کہیں آ کے آکھے چا کہ اساں تہاݙے نال ہیں، فکر نہ کرو، اساں تہاݙے بنداں کوں گھن کے آسوں؟ کہیں انہاں کوں تسلی ݙتی ہے چا؟ کہیں تسلی وی نہیں ݙتی۔ افسوس لڳدا ہے۔ نیوے ݙے سڳدے تسلی، انہاں دے زخماں تے مرہم نیوے لا سڳدے، تاں کم از کم اے ڈاکواں دے خلاف تاں ایکشن گھنو چا۔ ہݨ تاں مہربانی کرو، ٻہوں تھی ڳئی ہے، یقین کرو ٻہوں تھی ڳئی ہے۔ ساݙے جواناں دیاں قربانیاں تاں ݙیکھو چا، ساݙے کتنے جوان اتھے شہید تھئے پئے، کتنے جوان معذور تھی ڳئے، ٻئے کتنے جوان مریسو؟ ٻئے کتنے بندے اغوا کریسو، کتنیاں ٻچیاں کوں یتیم کرویسو، کتنے بھیݨیں دے بھرا مرویسو، کتنے ماء پیو کوں صدمے ݙیسو؟ جوان اولاد انہاں دے، جیڑھے غریب مزدوری کرݨ ڳئے ودن اتھاں۔ باقی میں حیران ہاں، جیڑھیاں اے سارے اے گڈز ٹرانسپورٹ جیڑھے ہن، انہاں دے صدور ٻیٹھن، سب کجھ ٻیٹھن، یقین کرو انہاں دا حق بݨدا ہے کہ پہیہ جام ہڑتال کر ݙیون کہ جب تک اے بندے نہیں آندے، اساں جناب روڈ تے نہ آسوں۔ کہیں گڈز ٹرانسپورٹ والا کوئی اقدام کیتا چا؟ کوئی احتجاج کیتا چا؟ کوئی روڈ بند کیتا چا؟ صرف اساں جی گڈز ٹرانسپورٹ دے صدر ہیں تے اساں سیکرٹری ہیں تے اساں فلاں ہیں تے اساں ڈھمکاں ہیں۔ کیوں؟ اے کیوں؟ صدر بݨدے وے، اڄ انہاں دے نال کیوں نہیں وے کھڑوندے؟ اپݨا حق ادا کیوں نہیں وے کریندے؟ اڄ اپݨا حق ادا کرو، اداراں دے نال تعاون کرو، تساں اداراں دے کول ونڄو، کجھ تاں ہل چل کرو یار۔ جیڑھے غریب ٻیٹھن، او ترے ݙیہاڑاں the ultimatum ݙتی ٻیٹھا ہے۔ ترے ݙیہاڑاں توں بعد کوئی ہے تہاݙے کول گارنٹی کہ او انہاں کوں کئی ڳالھ نہ آکھسی؟ انہاں ݙو ݙیہاڑے ہن تہاݙے کول، ݙو ݙیہاڑاں دے وچ اگر کجھ کر سڳدے وے تاں کرو، ادروائز گیم ٻہوں اڳاں نکل ڳئی ہے۔ جی دوستو، میں تاں صرف ہݨ دعا کر سڳداں تے ایہو کجھ آکھ سڳداں کہ اللہ پاک جیڑھا ہے نا انہاں مغویان کوں بغیر تاوان، بغیر نقصان توں اللہ پاک رہائی ݙیوے، لواحقین کوں اللہ پاک صبر تے حوصلہ ݙیوے تے اللہ پاک انہاں دیاں مشکلات آسان فرماوے۔ اساں تاں صرف دعا ہی کر سڳدے ہیں تے ریکویسٹ کر سڳدے ہیں، گزارش کر سڳدے ہیں وزیر اعلیٰ کول، آر پی او کول، ڈی پی او کول، وزیر اعظم کول، چیف آف آرمی سٹاف کول، رہندل کوں، اساں صرف انہاں اداراں کوں گزارش کر سڳدے ہیں کہ خدارا، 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 اس ناسور کوں نتھ پاوݨا لازمی تھی ڳیا۔ اور میݙی ڳالھ یاد رکھائے، اس دا انجام عنقریب ہے۔ ساݙے ادارے خاموش ٻاہوݨ آلے نہیں۔ اس تنویر اندڑ دے ہݨ چند ݙیہاڑے رہ ڳئن، چند ݙیہاڑے۔ میݙی ڳالھ لکھ گھنو، ادارے کݙاں وی معاف نہ کریسن۔ اے عنقریب تساں ݙیکھ گھنسو کہ اے پُڳ ڳئے۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔